تمسكين thank you واو يو زي درجة درستشن ياكسم تيون مريم متنا لقومبنيش منم سانتينيا قطتا كأوارد بوالا እሺ ቴንክ ዩ አንዴ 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 ሶሪ በኋላ አንዴ ወይ አንዴ ልጸልይ የመጣሁት አንዴ ሶሪ ሽጥና ሄለ ከመለኹም ይሄንና ተመስግንሻለሁ Congra. Thank you. Congra Lenan. Thank you so much. Okay. Video go on. Welcome. Video Dania? Thank you so much. Thank you. بيت مكلش عندي زمتها فيش. Thank you. بدأ شو هذا. Thank you so much. شنو بقى يغلب دكتور شنو ثانك يو جماعتي حبه منيو اسلمنا حبه عندي ايش عندي يين سوري ناس ايش يين تلو ايش ثانك يو بدات شغل ثانك يو ايش نعم طلع ايش جو ايش ثانك يو ايش كونغرا ثانك يو سو ماتش بدات شغل تلو ما نمسك ايش عندي سوري ايش يا تلو ايش دكتور ايش حنسح بيت مقدس عندي كبر ايش ثانك يو سو ماتش ايش አመሰግናለሁ እሺ እየተንቀሳቀሰና እሺ አስኒ እሺ አንቺ አውል እሺ ላኸና እሺ በቃ እሺ ቴንክ ዩ ሶሪ ቤተክርስቲያንያ አንዴ እሺ መሄድ ሳለብኝ ነው አንዴ ሶሪ እወዳቸዋለሁ ቴንክ ዩ ተንቀሳቀስ እሺ እግርህን ከሄደክ ጸግን አንቻ እሺ ኮርድ አንቻ እሺ ዶክተር እሺ بولو نعدنا المحشى أرى عندي أرى حبيبه إيش بقى فرق معنا إيش ودا شوال إيش يا إيش ودا شوال إيش نخلنا حنشا على هاي هو نبي يا تم خلاص قرر نيوه مساي ثانك إيش أتبوا له سحبة يوني أفتحنا أكيد بين غد عندي حنشا باش خجوني بيت غير سانكري حنشا سوري نخد تلو أنا جمع غير جمع لا حتى مطلع نعود في إيش تلو أتاكد بيت ربي شنو عنده إيش شنو إيش عم بسزف بس كل حوي إيش تنحنش عند حرش إذا حاول إيش أبي البيت هذا حتى أنا ولي ريا الله تمسير
هو طلعت مسيت يا نابي هاي ارجو